الرحمن الرحیم۔ ما پروفیسر سربلند خان، ریٹائر پرنسپل گورنمنٹ عطا شاد ڈگری کالج تربت، چہ بلوچستان ءِ و خاص کر مکران ءِ لس مہلوک ءَ گوں دزبندی کیں کہ اے کرونا ءِ وبا ءَ چہ وتارا رکینگ ءِ خاطرا بلا وجہ چہ وتی لوگاں در میایت و وتی لوگاں آرام بکنیت تاکہ اے گرانیں وقت بگوزیت۔ دومی، اگاں ضرورت یا کسے در کیت ایں، آ بایدیں کہ ماسک استعمال بکن، سینیٹائزر استعمال بکن و وتارا و وتی کہول ءِ سجیں مخلوقانا چرے سلیں وبا ءَ رکینگ ءِ خاطرا بایدیں کہ ما ہر وڑا پہریز بکناں۔ و من گوں وتی عزت مندیں مخلوقاں، بزرگیں مخلوقاں، وتی چکاں، وتی اسٹوڈنٹاں، کوہنیناں و چاگرد ءِ لس مہلوک ءَ گوں دزبندی کیں کہ آ گیش ءَ چہ گیش اے چیزانی سرا گامگیج بزوراں۔ درسانی منت۔